بسلام أبصحنا أبصحكم سلازم معتي برهان يبهان يا الله قدوس جبريل أو دقة المعارنا نقرقل برهان كاتون تشعت بعالات نوسان استبانو حالف عليهم كلاتنا برهان عدلنا فأنو برهانك وتبكك مانتو يبرهاني ويسداني هذا دور مقدسك ووسط أبياتك اكزيو مجد داويت 4 كلتن وتري سلسته زنقلنا هالك على زنت سبقه داويت تايلو برهان خان آخلنا صدق خاول لآخلي زمانك برهان منيو يسوس كريستوس كاب سماي لأكو ليسوس كريستوس منفس قدوس لما لآخلنا ووسط أبياتك اكزيو نساتهم منفس قدوس الولدن نابنت من تانك أتوني لابتز نبر قلب بوتا بمستسمان من تانك أتوني لمالتي الزمانت ويتانا من حنا يسوع كريستوس ببرهان استمثل تخون دحر حمشت مئة زمن لو تعالم زمتي وبرهان يسوع كريستوس نحنا أتصلمات ننبر زنورنا نابرهان نموسان كابدن الماريان كمز ولد داويت عقدمو برهان إلو مسيلو سلام قدوس ياريون برهان متى واستعلم الناول زدار سدرسد لما عندي برهان ناو عالم متيو الناول لكاوت حديرو النا توندرون يوحنس وجر مرات حدا وطر حدا كركلنا قدامي وقال ووتو قال هذا እግዚአብሔር ወእግዚአብሔር ወቱ ቃል እዚ ቃል ቀድሞ ዝነበረ ቅድመ ዓለም ዝነበረ እዩ ቃል መንዩ ኢየሱስ ክርስቶስ ወልድ ቃሎሙ ለአብ ወለመንፈስ ቅዱስ እዚ ቃል በእግዚአብሔር አብ ሁሉ ዝነበረ እዩ እዚ ቃል እግዚአብሔር እዩ እናበለ ዮሐንስ ወንጌላዊ ጽሒፉ ማለት እዩ ስለዚህ ቃል ብርሃን ዝተባለ ኢየሱስ ክርስቶስ እዩ እና ብርሃን ኣብ ጸልማት የብርህ ብርሃን ክንብሎ ከለና ፍጹም ዝኾነ ብርሃን እዩ ፍጹም ብርሃን ፀሓይ ከዚ ኣዋና የለን ኣብሊ ካናዳ ሃገራት ኣብ ውጭ ዘለው ደግሞ ፀሓይ የላ ዝተወሰነ እያ ተብርህ ኢየሱስ ክርስቶስ ግን ዓለም ብርሃን እዩ ስለዚህ ፍጹም ብርሃን ከም ዝኾነ ዮሐንስ መጥምቀ መለኮት ምስክር በእንተ ብርሃን መጻ እሱ ግን ብርሃን አይኮነ እናበለ ምስልሞ ብርሃን ዝተባሃለ ኢየሱስ ክርስቶስ እዩ መበላን ስለዚህ ዕለተ ሰንበት እንታይ ይበሃል ይለኩም ብርሃን ይበሃል ስለዚህ ብርሃን ንኹላትና ይዓድለና ልብና ጸሪምቱ ዘሎ ብጭንቀት እግዚአብሔር የብርሃና ልብና በካለ ነገራት ተሸፊኑ ዘሎ በወቀት እግዚአብሔር የብርሃና ስለዚህ በዝበለጸ ኣብ ደገ ናይ ቅዱስ ገብርኤል ስፈሓብና ክንባሃሪና ነገር ግን ዝዕለተ ሰንበት ብርሃን ከም ዝኾነ ፈሊጥና ንኹላትና ብርሃን ይዓድለና ሰማዕኹም እግዚአብሔር ይስማዕኩም ብሰላም